الحمد لله الذي جعل يوم الجمعة سيد الأيام ولا نعبد ولا نستعين إلا إياه، وهو الذي فرض عليكم صلاة الجمعة بقوله إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله تبارك وتعالى: هو الذي يرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. وقال الله تبارك وتعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: إنما الأعمال بالنيات إنما لامرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه. متفق علیہ. وعن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال: قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: علمت علم الاولین والآخرین وختم بی النبیون. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اعمالکم ولكن ينظر الى قلوبکم ونیاتکم. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: انما بعثت معلما وفي رواية انما بعثت لأتمم مكارم الاخلاق. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: احبب حبيبك هنا ما عسى ان يكون بغيضك يوما ما وبغض بغيضك هنا ما عسى ان يكون حبيبك يوما ما. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: لو كنت متخذا خليلا غير ربي لاتخذت أبا بكر خليلا. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: لو كان بعدي نبي لكان عمر. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: أنا ضامن لعثمان الجنة. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: أنا مدينة العلم وعلي بابها. وقال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم: ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ وہما ریحانتایا من ریحان الجنہ. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: ان الفاطمة سیدۃ نساء اہل الجنہ. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: ان مثلی ومثل اہل بیتی کسفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها غرق. وقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم: کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمن سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. بارک اللہ لنا ولکم فی القرآن والاحادیث وذکر الحکیم. انہ تعالی جواد قدیم کریم ملک بر رؤوف رحیم. نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا وحبيبنا وكريمنا ورؤوفنا ورحيمنا ومولانا وملجانا وماوانا محمدا عبده ورسوله. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصلی علی جمیع الانبیاء والمرسلین وعلی ملائکتک المقربین وعلی عبادک الصالحین خصوصا علی افضل البشر بعد الانبیاء بالتحقیق امیر المومنین و امام الصادقین سیدنا ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہ
وعلى مزين المنبر والبحراب الناطق بالحق والصواب امیر المومنین و امام العدلین سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ وعلى جامع آیات القرآن کامل الحیاء والایقان امیر المومنین و امام المسلمین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ وعلى مظہر العجائب والغرائب اسد اللہ الغالب امیر المومنین و امام الاشعرین سیدنا علی بن ابی طالب کرم اللہ تعالی وجہ وعلى الامامین الہمامین السعیدین الشہیدین ابی محمد الحسن و ابی عبداللہ الحسین رضی اللہ تعالی عنہما وعلى امہما سیدۃ النساء فاطمۃ الزہراء رضی اللہ تعالی عنہا وعلى عمہ الشریفین المعظمین المکرمین المطہرین من الدنس والارجاس ابی عمارۃ الحمزہ و ابی الفضل العباس رضی اللہ تعالی عنہما وعلى الباقیۃ من العشرة المبشرة والسائر الصحابة والتابعين الخيار الأبرار إلى دار القرار اللهم انصر من نصر دين سيدنا مولانا محمد صلى الله تعالى عليه وآله وسلم اللهم ربنا ومولانا اللهم ربنا ومولانا واجعلنا منهم واخذل من خذل دين سيدنا مولانا محمد صلى الله تعالى عليه وآله وسلم اللهم ربنا ومولانا ولا تجعلنا منهم عباد اللہ رحمکم اللہ ان اللہ یامر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون اذکروا اللہ العلی العظیم یذکرکم وادعوه یستجب لکم ولذکر اللہ تعالی اعلی واولی واعز وجل واہم وعظم وتم واکبر